السلام عليڪم مهمان سٽي ۾ ٽوئر بابا اعليٰ موضوع ڪلام محبت ۾ ناراضگي ڪونه ٿيندي آهي ناراضگي جي نالي ۾ لاڏ ٿيندا آهن واهه ڪنهن خوب چيو آهي لاڏ پورا ٿيندا آهن ته مان وڌي ويندو آهي ۽ محبت محبت ۾ ناراضگي ڪونه ٿيندي آهي ناراضگيء جي نالي ۾ لاڏ ٿيندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي. لاڏ پورا ٿيندا آهن ته مان وڌي ويندو آهي ۽ محبت محبت هڪ باغ جي طرح هوندي آهي، ان ۾ محبت به ڦٽندي آهي. محبت هڪ باغ جي طرح هوندي آهي، ان ۾ محبت به ڦٽندي آهي، نفرت به، خوف به، آمادگي به، ناراضگي به ڦٽندي آهي. محبت ۾ ناراضگي ڪونه ٿيندي آهي. ناراضگيء جي نالي ۾ لاڏ ٿيندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي. لاڏ پورا ٿيندا آهن ته مان وڌي ويندو آهي ۽ محبت ڪهڙو ٻج ٻج پوکيو ٿا، ڪهڙو ٻج ٻج پوکيو ٿا، اهو توهان تي منحصر آهي. محبت ۾ ناراضگي ڪونه ٿيندي آهي. ناراضگيء جي نالي ۾ لاڏ ٿيندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي. لاڏ پورا ٿيندا آهن ته مان وڌي ويندو آهي ۽ محبت دل خوبصورت هئڻ گهرجي. دل خوبصورت هئڻ گهرجي. چهري جي رونق خود بخود اچي ويندي آهي. محبت ۾ ناراضگي ڪونه ٿيندي آهي. ناراضگيء جي نالي ۾ لاڏ ٿيندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي. لاڏ پورا ٿيندا آهن ته مان وڌي ويندو آهي ۽ محبت دل ۾ لهڻ لاء سٺن الفاظن دل ۾ لهڻ لاء سٺن الفاظن سٺي اخلاق جي ضرورت هوندي آهي. محبت ۾ ناراضگي ڪونه ٿيندي آهي. ناراضگيء جي نالي ۾ لاڏ ٿيندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي. لاڏ پورا ٿيندا آهن ته مان وڌي ويندو آهي ۽ محبت خوبصورت گهر ۾ پر خوبصورت خوبصورت گهر ۾ پر خوبصورت دلين ۾ رهڻ ڪمال آهي. ناراضگيء جي نالي ۾ لاڏ ٿيندا آهن. محبت ۾ ناراضگي ڪونه ٿيندي آهي. ناراضگيء جي نالي ۾ لاڏ ٿيندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي. لاڏ پورا ٿيندا آهن ته مان وڌي ويندو آهي ۽ محبت.